سلام بخبركم أحوات كم يتخونوا حاوكم من قسيلو ما عند خاني بخلي صراحة بخلي فيديو متسيكم علىه نايلو ما عند فيديوهات تخون زي كين ماستر وكاي ماسترز بهالابليكيشن كم سرح لو ما عند قدام يكفال كاريكم ببنيشتين دا قبركم مولو أسرار روحو أبزغت الفيديو كفنولكم لو ما عند قدام يكفال كم يغيرنا بموبايلنا بزي كاين ماسترز بهالابليكيشن كم يغيرنا فيديو إديت نقبر ويكاني باك جراوند نغمي يرنا نغير كمي يرنا موسيقى نأتو بمولوزي كاريكم يبب حلف ندابلكم قدمنا بتتمرت مأتاونا سابسكرايب زي قبركم سابسكرايب ندا قبركم بيت حسبنا إذا كان لكم كونوا بتحطنا عدتكم كأتتا نابتمرتي إذا أبليكيشن زي داونلود نقط قبره كاي ماستر أبزات حاتي نايزا فيديو زي تيليجرام لينك قدرفلكم أو آتيكم داونلود قبره بزي واتر ماركي داونلود قبره نحرد لكم أبزا قدرفلكم سلازي كالي قريتها أتا تيليجرام channel آتيكم قد داونلود غيركم كتكامل تخليهم حجي قاتتا توم داونلود قبركم مساي كتريو تخليهم نزي أنغفتا بداريو create new project زبلالو نازي أنغفتا داري أغلق عقم زخمت ألكمي زرايو مرجعاتي نمنتاينا نسرح ندلي يوتيوب تقوينو 10 شعات قالوا محبراوي ميديا نحر كوينو قا ندار أنا بزي بب جزيو ندار أنا كينا أزن تيك توك انستغرام نقالوت ندابلنا كينا حجيجن يوتيوب دقون كريكم يعني 10 شعات نمرت شعوب زال علي نيكست تبلالا نيكست نبلا نيكست مسبلنايا كم زخونا لنايو انتاينا ندلي كابزينا غنجمر نرجعنا سلازي ابزي لا على تريوال لكم ايميج زبلالو ايميج نبلو كابزي ايميج زدلنا عينت كلر نمرت انا مثلا تمرت قطعمنا زا صعدا مرصه زا صعدا مريته منالبات حسابكم نحر كيركم كم زا صعدا مسمرصكم 30 سكند نقنقبرا اوكي حسابكم نحر كيركم أيتدمسوا عنهم أبزال علنا هلتكم زار 4 أنقول تريوالهم نعاتن كفابيلكم كال عينت كلر متحاز رأي انت عينت قتاليا رايت مسقبرنا راي وقتاليا غير نابتازنا براغن ملسات دلينا خا لك أخمو زات عادة كفابيلا وزي أزال رايت تنكف مسبالكوا نابزنا برو ملس بدهاري بزال علي رايت يلوت بدهاري فيديو غمت علني فيديو نغمت أبزي اللير كاوتي لاير مساعتكو ميديا دبلابلا عللو ميديا بلو داريو نزي تمرت زخوني لا فيديو زدالكم كلتا فيديو لو ابزيا داونلود تبلدلا نزيا يمرصا نزيا مسمرصكوا رايوا ابزيا مصيا خمزي على خوف تبللي رايوا حصاريا شعو كاليت خوس خندحر دلي كاليتي فيديو يمت ليراتو ميديا آتي أفتح زغمت قوابوتا تنكف بدحريو تاقال ايتي فيديو يمتع حجر ايوه ابزي قرب نابزي انقساقسنا بلازيا معرخونا لي مثلا مالتي حجر ايوه ازي تصعدا مولو زورو يشفينو ولو نحنا قن مولو بمولو تا فيديو اختشفنا لنا دلينا لنا باك جراوند كنقس دلينا لنا نزا فيديو زيا نتنكفا نزا حج زمصانايا رايوا ابزا ناي مقسن ناي دمص ملكتن زلوا امونغون زا 4 انغولو نعانا اتو ابزي اوفي زلو تريولو نزا صعدا ملئت اندحر تنكفنايا رايوا مولو بمولو تا فيديو عباي تكونلا مالتي بداريو ابز اوف نملس وي غاد عن مولو انكلو ناب حدا بوتا ناب حدا غون كنغبرا تدلينا ابزن تحتوت كلته تريونا لكم ابزن تحتوت ابزي يمرص انا رايوا ناب حدا غون وسيدلي نزيا بيدي سحيبه نماخل غبرا كنقساقسا خستخاخلا خلي نزيا تريوا لكم بيدي دنقساقسو زلو ناب حدا غون يزدلي تيلقا بزي اي قيرا رايوا كمزيا اجيت حنت فيديو غاني رايوا ازي اخم اتبللي تيله زحنت فيديو حيزه نابزي ملسه لعل انت حتنجرينا لكم
ምክንያቱ እዛ ሓንቲ በዚ ጌር ያለኹ ተሓንቲ ከዓ በቲ ሓደ ክገብራ ደልየ ኣለኹ ስለዚ ኣብዚ ኣነ ኣቱ ኣብዚ 4 ኣንጎሎ ላዕሊ ማእከል ደላ ብናብዚ ሓደ ሸ ንክትኣቱ ከዓ ኣብዚ ኣንትንክ ሪኢኹሞ ሕጂ ክልተ ቪድዮ ማዕረ ገይረ በበይነን ቪድዮ ማዕረ ገይረ እዚ ሕጂ ናብ ዝተፀጊዐ ስለ ዘላ ናብዚ ክነቅርባ ኢና ትሪእዎ ኣለኹም ልክዕ ከምዚ ጌርና ክልተ ቪድዮ በዝን ክንገብር ንኽእል ኢና ንሎም ዓንቲ ግን ዘድልየና ሓንቲ ቪድዮ ጥራይ ክንጥቀም ኢና ነግረ መንገዲ ሓንቲ ነዚኣ ደሊት ክንብላ እሞ እዚኣ ደሊት ምስ በልናያ እዚኣ ናብታ ኦፍ ከድና እዚኣ ራይዋ እዚኣ ምልእቲ ምስ ተንከፍኳ ምልእቲ ኮይና ሕጂ እዛ ፃዕዳ ባክግራውንድ ስለ ድበዝሐት እዛ ቪድዮ ኣብታ ቪድዮ ምስ ወድአ ጠጠው ኣይትብልን እያ ኣበይና ጠጠው ትብል እዚ ባክግራውንድ ምስ ወድአ ኣነ ግን እታ ቪድዮ ምስ ወድአ ጠጠው ክትብለለይ እንድሕር ደልየ ይቆርፃ ነዛ ባክግራውንድ ዘላ ፃዕዳ ነዛ ፃዕዳ ትንክፍ ምስ ኣበልክዋ ከምዚ ኢሉ ይመፃለይ እዚ ኣዛ ናይ መቐስ ኣቱ ኣብዚ ናይ መቐስ ከምዚ ዝርዝር ክመፃለዩ ኣነ ሕጂ ኣብዚ ላዕሊ ፅሑፍ ትሪእዎ ኣለኹም ካበይ ናበይ ዋላ በቲ ምልክት ከማን ክርዳእኩም ይኽእል እዩ ናበይ ክቆርፅ ከም ዝደልየ ምልክት ኣለዎ ትሪም ቱ ሌፍት ዝብል ኣሎ ትሪም ቱ ራይት ዝብል ኣሎ ኣነ ናብ ራይት ክቆርፅ ስለ ዝደሊ ትሪም ቱ ራይት እየ ዝመርፅ ኣብ ካልኣይቲ ዘላ ማለት እዩ ራይዎ ንዓ ክትንክፋ ከለኹ እዚ ፃዕዳ ቁረፅ ሪኢኹሞ ሕጂ ራይት ኢለ ወፅእ ማዕረ ናይዛ ቪድዮ ኮይናትለይ ራይዋ ማዕረ ናይዛ ቪድዮ ኮይናትለይ ብድሕሪኡ እቲ ባክግራውንድ ክንቅይሮ ደሊና ኣለና እንድሕር ኢልና ንዓ ነዛ ቪድዮ እዚኣ ኣብ ታሕቲ ንትንክፋ ከምዚ ራይዋ ሰሌክት ምስ ኮነ ፍሉጥ እዩ እዛ ቢጫ መስመር ከቢባታ ደላ ትሪእዋ ኣለኹም ነዚኣ ከምዚኣ ምስ ተንከፍናያ ቢጫ መስመር ትኸባይ ኣብዛ ታሕቲ ትረኣየኩም እንድሕር ኣላ ሰሌክት ኮይና ኣላ ማለት እዩ ብድሕሪኡ ኣብዚ መፂና ራእይዎ ንላዕሊ ኣቢልና ኣብዚኣ ክሮማኪ ትብል ደላ ትሪእዋ ኣለኹም ኣብዛ ክሮማኪ ትንክፍ ምስ ኣበልና ከምዚኣ ኢላ ክትመፃልና እዚኣ ኢነብል ትብል ደላ እዚኣ ትንክፍ ነብላ ንውላዓ እዚኣ ራእይዎ ሙሉእ ብሙሉእ ናብ እቲ ባክግራውንድ ናብ ፃዕዳ ተቐይሩ ግን እቲ ቀጠልያ ፅቡቅ ገይሩ ሕብሩ ኣይጠፍአን እንድሕር ኢልና ሓሲብና ኣብዚኣ 28% ዘሎ ብኡ እንዳንቀሳቀስና ክንቀይሮ ንኽእል ኢና ትሪእዎ ኣለኹም ሙሉእ ናብ ዜሮ ተመሊስ እየ ቀጠልያ ከውን ራእይዎ እዚ ከምዚ የብሎ እዚ ከዓ ናብዚ ቀስ እንዳበልኩ የስተኻኽል ከምዚ ገይረ ባዕለይ ፅቡቅ ኣሎ ስጋዕ ድብል ከምዚ ገይረ የስተኻኽል ኣስተኻኺሎ ወዲኤ ምስ በልኩ ራይት ገብሮ ነዚ ራእይዎ ሪኢኹሞ ሙሉእ ብሙሉእ ተቐይሩለይ ሕጂ ዝተርፈና ሓንቲ ቪድዮ ሰሪሕና ማለት እዩ ኣውድዮ ንመርፅ ኣብዚ መፂና ኣውድዮ ንመርፅ ኣብዚ መፂና ይቕሬታ እዛ ኣውድዮ ከመይ ጌርካ ከም ትኣቱ ከሪአኩም እዚ ኣውድዮ ትብል ዘላ ትሪእዎ ኣለኹም ኣውድዮ ምስ በልና በዚ ሪጋዚ በዚ ትሪእዎ ኣለኹም ዘንቀሳቀሶ ዘለኹ ብዙሕ ምርጫ ኣለና ኣብዚኣ ሶንግ ትብል ኣትዋነ ብሙሉእ ከምዚ ገይሩ ምስ ኣምፃለይ ዝኾነ ከመርፀ ኣብዛ ላዕሊ ዘላ መሪፀ ብድሕሪኡ ራእይዎ ፕላስ ክብለ ይቕሬታ ድምፂ ረቢሽኩም ይኸውን ነዚኣ ፕላስ ምስ ተንከፍክዋ ቀጥታ ይደኣቱ ራይዋ ፕላስ ምስ በልኩ ኣትዩ ድሕሪኡ ከምዚ ጌርና ኣብታ ዘይተድልየና ቦታ መፂና ከዓ ከምታ ናይ ዓንቲ ወይ ካብ መቐስ ሕጂ ኣብዚ ላዕሊ ኣይትፀንሓናን እያ ትሪእዎ ኣለኹም ኣብዚ ታሕቲ ግን ኣላ ከምዚ ኣቢልና ሸረራ ኣቢልና ነምፅኣ ትሪም ወይ ከዓ ስፕሊት ዝብል ፅሑፍ ክፀንሓና እዩ ወይ ናይ መቐስ ስእሊ ክትሪኢኹም ንዓት ትንክፍዋ ናብታ ዘይትደልይዋ ቦታ ትቆርፅዋ ሕጂ እውን ትሪም ቱ ራይት ዝብል እየ ዝሃርማን እዚ ትንክፍ ቆሪፀ እያ እዛ ቪድዮ እዚኣ ወዲእና ማለት እዩ ነዚኣ ወዲእና ምስ በልና ከዓ ኣብዛ ላዕሊ ከመይ ጌርና ሴቭ ከም ንገብሮ ከሪአኩም ንእግረ መንገደይ ይቕሬታ እዚኣ ምስ ተንከፍናያ ከምዚ ክመፃልና እዩ እዚ ዝደለኹሞ ንስኹም ተተዓራሪዎ ኣነ በዚ ዝብል ሴቭ ምስ በልክዎ ሴቭ ዝኾነለይ ከም ትሪእዎ ዘለኹም ሽዑን እዩ ሴቭ ድኸውን ኦኬ ሴቭ ኮይና ወዲኣ ኣላ ኣነ ሕጂ ኣብ ቪድዮ መፅአ የሪአኩም ኣለኹ እዚኣ ቪድዮ ትሪእዋ ኣለኹም ትንክፍ ምስ ኣበልክዋ ራእይዋ እታ
سرحنا يا زي اوكي نايلو ما عندي تمرت زيات مسلني راح او منقسي بقال فيديو بقال اسرح حساب نراقب ودعمكم